ہراکہ مخلوق آتا مون ملوک و خوشی اٹ تدفنگانے۔ دافتا جزا و خیر ءِ اللہ کرے ثالث آتے و ہڑتونگا قبیلہ آتا سردار آتے ضرور ایتک۔ ای خراج تحسین پیش کیوہ حاجی صادق سنجرانی صاحب کہ او ثابت کرے کہ ای اسہ باکمال و شخصیت سے تون ساتھ ساتھ دا کہ ارے علاقہ نا تینا مخلوق تون دا خاک تون وفادار اٹ و دا کہ فکرمند اٹ، او ثالثی نا حق ادا کرے۔ ہندن سردار چنگیز خان ساسولی و سردار علی اکبر، علی حیدر جان محمد حسنی دا ثابت کریر کہ نن قوم آتیک تینا امن خوانا، خیر خواہی خوانا، او دن انگا مسئلہ آتے حل خوانا۔ او ثابت کریر کہ سردار آک دا وڑ مریرہ و ہمے سردار آتے کہ پیغام تسر کہ نم ہمے وت کبو، ہندا وڑ کبو۔ ای محمد حسنی قبیلہ ءِ، ساسولی قبیلہ ءِ، اینو نا دا خوشی ٹی تینا قبیلہ نا نیمہ غان، مینگل قبیلہ نا نیمہ غان، تینا علاقہ نا نیمہ غان مبارکبادی پیش کیوہ۔ او ای ہندا پاوہ کہ نم خدا نا شکر ءِ ادا کبو کہ نما سردار آک قابل و نما فکر مند ءُ۔ نما کہ ارے مسئلہ آتے تاٹی تمرہ حل کیرہ۔ ہندن دادے اسٹیج ءِ تولوکو سردار تاج محمد خان نا مار سردار علی اکبر جان اور سردار علی مردان خان نا مار فرزند سردار داؤد جان، دافتا اسہ بھاز بھلو تاریخ اسے۔ محمد حسنی قوم کنا خیال پہ اگر ای رد مفر بلوچستان ٹی ارٹمیکو یا اولیکو بھلا قوم ءِ۔ ننے ننا پیرنگاک مالو پاریرہ کہ مینگل 18,000، محمد حسنی بے شمار۔ محمد حسنی کرے اینو ثابت کرے کہ او ہندن کہ تعداد ٹی بھلن ءِ، ہندن اونا است و حوصلہ بھلن ءِ، ہندن صبر بھلن ءِ۔ ہندن سردار چنگیز خان او ہم ثابت کرے کہ پر امن، امن نیمہ غا کنا قدم کم کس ہم پد افسک۔ تو لہٰذا ای دا سردار آتے بمائے قوم آتون تو مبارکبادی ایتیوہ۔ بھاز تقریر کے ننے اجازت تتنو، نما بھاز بھاز مہربانی۔